کمیته کار با زنان و oilaи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон намунаҳои либосҳои миллиро ки ба духтарон ва занон тавсия дода мешаванд намоиш дод. қаблан дар кумита изҳор доштанд ки лоиҳаи либосҳои миллӣ ҳам анъанаҳои миллӣ ва ҳам воқеиятҳои замонавиро ба назар хоҳад гирифт ва ин лоиҳа на танҳо барои занон балки ин дафъа барои мардон низ таҳия хоҳад шуд. хабар медиҳад Азия плюс. ифода кардан, нигоҳ доштан, амон одобу рафтору либоси шарқиёнаи мардуми худ бояд ки дар мадди аввал шавад. ҳукумати тоҷикистон зиёда аз 10 сол аст ки кӯшиш дорад ба занони тоҷик як нав намунаи либоси миллиро таҳмил кунад. ҳадафи асосии ҳамаи ин амалҳо аён аст: кӯшиши иваз кардани либоси исломӣ бо либоси миллӣ. ҳамзамон воситаҳои асосии татбиқи ин нақшаҳо кумитаи кор бо занон ва oilaи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон, кумитаи оид ба корҳои дин, танзими анъана ва ҷашну маросимҳои миллӣ, инчунин вазорати фарҳанг, вазорати маориф ва илми тоҷикистон ва шӯрои уламо мебошанд. худову расулро дар дил парасиданда кор, на дар сатру на дар ҳиҷобу на дар салаи калону на дар риши дарозу на дар ҷелаки дароз. قابل ذکر است که روز 8 می سال جاری مجلس نمایندگان مجلس عالی تاجیکستان به قانون درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان تغییرات وارد کرد که منع کردن واردات، فروش و پوشیدن لباس‌هایی که به فرهنگ ملی بیگانه اند، اینچنین منع عید گردک، سیر و گشت کودکان بخشیده به جشن‌های عید رمضان و عید قربان را در بر می‌گیرد. بعد قبول شدن تغییرات‌ها و حتی بدون انتظاری قوه قانونی گرفتن آنها در همه منطقه‌های کشور ریدها و بازداشت زنان در لباس‌های عنعنوی اسلامی آغاز شد. ریدها در بازارها، در بیمارخانه‌ها و در شهرهای کلان در کوچه‌ها گذرانیده می‌شدند. گروه‌های کاری برای گذرانیدن ریدها و صحبت‌های فرماندهی تشکیل شدند که در آنها دانشجویان و کارمندان بودجویی از جمله در اساس مجبوری جلب شدند. ریدها تقریباً 3 هفته ادامه کردند که در این مدت میان اهالی ناراضگی افزایش یافت و در شبکه‌های اجتماعی محاکمه‌های پرجوش و اظهار ناراضگی قطع نگردید. هنوز روز 19 ایون مجلس ملی مجلس عالی تاجیکستان تغییرات‌ها را به قانون درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها تصدیق کرد و 20 ایون خدمات مطبوعاتی پرزیدنت تاجیکستان خبر داد که او در مجموع 35 قانون را امضا کرده است که به حفظ ارزش‌های اصلی فرهنگ ملی، پیشگیری خرافات و افسانه‌ها، اسرافکاری و زیاده‌روی در برگزاری جشن و مراسم‌ها، بلند برداشتن معنویت و سطح اجتماعی و اقتصادی مردم تاجیکستان، اینچنین حفظ حقوق و آزادی‌های کودک، تعلیم و تربیت کودکان در روحیه بشردوستی، افتخار وطنپروری، احترام به ارزش‌های ملی و عمومی بشری روانه شدند. پس از آن که عالمان و واعظان اسلامی از تمام جهان عملهای رژیم تاجیک را محکوم کردند و بعضی از واعظان مشهور فارسی زبان افغانستان که در تاجیکستان نیز شناخته شدند حتی به رژیم رحمان جهاد اعلان کردند، مقامات به اندیشه آمدند که چطور وضعیت را رفع کنند. برای این آنها روحانیان حکومتی را جلب کردند. به این ترتیب رئیس شورای علمای تاجیکستان سید مکرم عبدالقادرزاده تغییرات‌ها به قانون درباره منع لباس بیگانه را جانبداری کرد و اظهار داشت که لباس ملی نیز باید به معیارهای اسلامی مطابق باشد. مردم تاجیک لباس مخصوصی خود را دارد. مردم عرب نیز لباس مخصوصی خود را دارد. هر یک ملت لباس مخصوصی خود را دارد و در برابر این معیارهای شریعت رعایت می‌شوند. این مهم است، دیگرش مهم نیست. ضرور نیست که به لباس بیگانه پیروی و تقلید کرده شود. اظهار داشت رئیس شورای علما. همزمان مرحله فعال ریدها موقتا قطع گردید که در نتیجه وضعیت کمی آرام شد. با وجود این به نظر ناظران چنین است که رژیم تسلیم نشده بلکه یک مانور تاکتیکی انجام داد و کاملا منع حجاب در تاجیکستان این تنها مسئله وقت می باشد. و متاسفانه جناب مفتی هم گفتند که لباس ملی امروزه ما کلا مطابق شریعت است. متاسفانه این درست نیست، زیرا که چنانه که ما معیارهای شریعت را بیان کردیم، طلبات شریعت باید کلا سطر جسم زن بجز رو و دستش پوشیده باشد
ولی امروزه نمونه ها رو من همه اش رو دیدم، مشاهده کردم که آنها همه گردن و پیشی بر کشاده هستند. مویسری زنها هم پیشی مویهای پیش و هم در بر همه جا کشاده هستند. همچنین اکثریان یا کلان همه لباس ها آستین کلته هستند که دستان زنها نمایان است و این با معیارها و طلبات دین مبین اسلام جوابگو نیست.